ئاساس ئالدىمىزدا ئىبراھىم داموللام بار. ئەمدى ھەقىقەتەندە قوبۇل قىلمىساق بولمايدۇ. ئۆزى ھەممەيلەن كۆپىنچە بىلگەن قېرىنداشلارمۇ بار. شەرقىي تۈركىستاندا ئىسلامىي ھەرىكەت، مۇسۇلمانلارنىڭكى شەئنىنىڭكى يۈكسىلىشى، مۇسۇلمانلارنىڭكى قوغدىلىشى، قۇتۇلۇشى توغرىسىدا جىق خىزمەتلەرنى ئېلىپ بارغان، ھەم دىنىي جەھەتتىن، ھەم ھەر جەھەتتىن ئارىمىزدا بۈگۈن بار. ئىنشائاللا، يۇقىرىدا دېيىلگەن ماۋزۇ ئۈستىدە ئىككى ئېغىز سۆھبەت قىلىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كلنا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين أبدا. ربنا أدخلنا مدخل صدق وأخرجنا مخرج صدق واجعلنا من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إلهي عبدك العاصي أتاك مقرا بذنوبي وقد دعاك. إلهي لا تعذبني فإني مقر بذلك قد كان مني. لظن الناس بي خيرا وإني لشر الناس إن لم تعف عني. ئەزىز قېرىنداشلىرىمىز، مەن ھەقىقەتەن سىلەرنىڭ ئالدىڭلاردا بۈگۈن بۇ يەرگە چىقىپ گەپ قىلغۇدەك ھىدايەتۇللا ھاجىم قېرىنداشلىرىمىز، كېرەم قارى ئۇستاز، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئۇستازلىرىمىز بار بۇ يەردە، مەدرىسىلەردە ئوقۇغان، ئوقۇش پۈتتۈرگەن ئەھلى ئىلىم، ھافىز قېرىنداشلىرىمىز مەۋجۇت ئىكەن. مېنىڭ بۇ يەرگە چىقىپ ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىدا گەپ قىلىشىم پەقەت ھىدايەتۇللا ھاجىم قېرىندىشىمىزنىڭ دېگىنىدەك بىر داموللا يا بولمىسا مەۋلى ساھىب ئەمەس، بەلكى ھەر نەرسىدىن ئەمىر ئەلا دېگەن بۇ نەرسىگە بىنائەن ھەر بىرىڭلار بىلەن بىر قانچە قېرىندىشىمىز دېگەن تېمىنىڭ بىر سۈپىتى ياكى بىر تال قۇلىقى، ھە بولمىسا بىر تال بارمىقى خاراكتېرىغا ئىگە بولغان بىر قانچە ئايەتلەر بىلەن ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىغا چىقتىم. بۈگۈن بىر تارىخىي كۈن ئىكەنلىكىنى ئەسلەتتى. ھەقىقەتەن، قۇرئان، بىز قۇرئان بىلەن باشلىغان ئىكەنمىز. قۇرئان 25% يېرى قۇرئانى كەرىمنىڭ ھەممىمىزگە مەلۇم تارىختىن بەھس قىلىدۇ. تارىخ قۇرئانى كەرىمنىڭ ئىپادىسىدە، وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. بىز، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كۆپىنچە ئايەتلەردە خىتاب مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا. ئەسلىدە خىتاب شەخسىي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بولسىمۇ، مۇپەسسىرلەر دەيدىكى، خىتاب بارلىق ئاڭلىغۇچىلارغا، مۇخاتەپلەرگە خىتاب. ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز سىزگە پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىدىن، پەيغەمبەرلەرنىڭ تارىخىدىن، ما نثبت به فؤادك، شۇنداق بىر تارىخلارنى سۆزلەيمىزكى، ئەنىڭ بىلەن سىزنىڭ قەلبىڭىز مۇستەھكەم بولسۇن. ئەنىڭ بىلەن سىزنىڭ قەلبىڭىز راھەت بولسۇن. ئەنىڭ بىلەن سىزنىڭ قەلبىڭىز تەسكىن تاپسۇن. وجاءك في هذه الحق، ۋە كەلدى سىزگە ئاش تارىخلاردا، پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرىدا، پەيغەمبەرلەرنىڭ تارىخىدا ھەق كەلدى. وذكرى وموعظة، ۋە ۋەز-نەسىھەت كەلدى. وذكرى، ۋە بىر ئەسلىتىش كەلدى. كىم ئۈچۈن بۇ ئەسلىتىش، ۋەز-نەسىھەت؟ كىم ئۈچۈن بۇ دېسە، ئەڭ ئەۋۋەلدە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خىتاب قىلغان ئايەت قۇرئانىي بىر ئۇسلۇب بىلەن، ئىلاھىي كالام بولغان بىر ئۇسلۇب بىلەن لىلمۇئمىنىن، مۇئمىنلەرگە ۋەز-نەسىھەت، مۇئمىنلەرگە ئەسلەتمە. قۇرئانى كەرىمنىڭ كۆپىنچە يەرلىرىدە ذكرى. وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. بىز ساڭا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلارغا شەرھ قىلىشىڭ ئۈچۈن، بايان قىلىشىڭ ئۈچۈن، يول كۆرسىتىشىڭ ئۈچۈن، ئۇلارنىڭ ماددىي مەنىۋى ھاياتلىقىدا، دۇنيا ۋە ئاخىرەتلىك ھاياتلىقىدا ئۇلارغا بىر ئىزاھات بېرىشىڭ ئۈچۈن زىكرىنى چۈشۈردۇق. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. بىز زىكرىنى چۈشۈردۇق. زىكرى نېمە دېگەن گەپ زىكرى؟ ئەسلىتىش، خاتىرىلىتىش، ئاگاھلاندۇرۇش. نېمە ئۈچۈن زىكىر دېدى قۇرئاننى ئاللا؟ دېمەك، ئىنساندا شۇنداق بىر خۇسۇسىيەت باركى، داۋاملىق ئەسلىتىپ تۇرمىسا، ئەسلەپ تۇرمىسا، خاتىرىلىتىپ تۇرمىسا، ئۇنتۇلۇپ قالىدىغان بىر خۇسۇسىيەت بولغانلىقى ئۈچۈن ئاللا زىكىر دېدى. بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىسىملىرىدىن بىرى. تەۋراتنىڭ ئىسمى ھەم زىكىر قۇرئاندا. نۇرغۇن يەرلەردە بۇ ئايەتلەر مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا قۇرئان دەيدىكى، وموعظة وذكرى للمؤمنين. پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىدە سىزنىڭ قەلبىڭىزنى شەرھ قىلىدىغان، سىزگە يول كۆرسىتىدىغان، سىزنىڭ مەنىۋى روھىيەت دۇنياسىڭىزنى تەسكىن قىلىدىغان بىر ۋەز-نەسىھەت باردۇر. مۇئمىنلەر ئۈچۈن بىر ئەسلەتمە باردۇر. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، تارىخ دېمەك ئەسلىتىش، تارىخ دېمەك ئەسلەش، تارىخ دېمەك ئۇنىڭدىن بىر ئىبرەت، مەۋئىزە، ئىبرەت ئېلىش دېمەكتۇر. يۇقىرىدا بەھس قىلغىنىمىزدەك، قۇرئانى كەرىمنىڭ تۆتتىن بىر قىسمى تارىخ بىلەن بايان قىلىنىدۇ، تارىختىن بەھس قىلىدۇ. مەسىلەن، شەيتان ئادەم قىسسىسى، پىرئەۋن مۇسا قىسسىسى، ئىسا بەنى ئىسرائىل قىسسىسى ۋە شۇنىڭغا ئوخشاش مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ جەھىل قىسسىسى، ئەبۇ تالىپ قىسسىسى، نۇھ ئوغۇللىرى قىسسىسى ۋە مەريەم پىرئەۋن قىسسىسى، ئاسىيە پىرئەۋن قىسسىسى. بۇلارنىڭ ئەسلى ھەممىسى بىز بۈگۈنكى كۈندە ئېنىڭدىن ئۆگىنىش تېگىشلىك بولغان بىر ئۈلگە. بۈگۈنكى كۈندە ئىنسانلار ئۆزى قانداقتۇر بەزىلەرنىڭ لېپىڭى، بەزىلەرنىڭ گىتلېرى، بەزىلەرنىڭ ناپالېئونى، بەزىلەرنىڭ كۇڭزى مۇڭزىسى ئوتتۇرىغا چىققانلىقى ئۈچۈن ئىنسانلار قۇرئاندا بايان قىلىنغان بۇ ئۈلگىنى تىلاۋەت قىلىپ، ئوقۇپ ئۆتۈپ كەتكەن بولسىمۇ، زادى بۇ ئايەتتە ئاللا نېمە دېمەكچى؟ بۇ قىسسىلەردىن زادى تارىخنى بايان قىلىپ قويماقچىمۇ؟ ياق، ئۇنداق ئەمەسكەن ئايەتكە قارىغاندا. ئۇنىڭدىن بىر تېگىشلىك بولغان ۋەز-نەسىھەتنى، تېگىشلىك بولغان ئەسلىمىنى، تېگىشلىك بولغان بىر مودېل يولىمىزنى رەھبەر قىلىش سۈپىتىدە تاللاش ئىكەنلىكىنى بىز بۇ ئايەتتىن ئېنىق چۈشىنىۋالالايمىز. ئۇنداق ئىكەن، مەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ پەيغەمبەرلەرنىڭ تارىخىدىن بولغان بىر ئايەتنى ھەر بىرىڭلار بىلەن مۇزاكىرە قىلىش بىلەن سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. ئۇ بولسىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، وأوحينا إلى موسى وأخيه أن تبوآ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. سۈرە يۇنۇس، 86-ئايەت. بىز، بۇ ھەم تارىخ. يۇقىرىدا دېدۇققۇ، تارىخ بىر ئەسلىتىش، تارىخ بىر تەلىم-تەربىيە، تارىخ بىر ۋەز-نەسىھەت. تارىخسىز ئىنسان، تارىخنى بىلمىگەن ئىنسان مېۋىسىز، سايىسىز بىر دەرەخكە ئوخشايدۇ. ھالبۇكى، سىز مېۋىسىز، سايىسىز دەرەخنى قانداقمۇ دەرەخ دېيەلەيسىز؟ ئۇ بىر ياغاچتۇر ياكى مومىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا شۇنداق دەيدىكى، بۇ تارىخلاردىن بىز مۇساغا ۋە ئېنىڭ قېرىندىشى بولغان ھارۇنغا شۇنداق ۋەھىي قىلدۇقكى، لقومكما بمصر بيوتا، سىز ئىككىڭىزنىڭ قەۋمىگە. قەۋم، قۇرئاندا نۇرغۇن يەرلەردە قەۋمى كېلىدۇ. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى، يا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار. يا قوم لا أسألكم عليه أجرا. شۇنىڭغا ئوخشاش پەيغەمبەرلەرنىڭ ئەڭ بىرىنچى قېتىم تىلغا ئالىدىغان نەرسىسى خەلقىم. قەۋم، خەلقىم دېگەن مەنىدە. ھەممىمىزگە مەلۇم. مىللەت ئەمەس ئۇ. مىللەت باشقا بىر مەنىدە كېلىدۇ قۇرئاندا. ئىبراھىم، مىللەتە ئىبراھىم ھەنىفە، نۇرغۇن ئايەتلەر مەۋجۇت. ھەممىمىز ئوقۇغان، ئۇققان. خەلقىم دېگەن مەنىدە. پۈتۈن يۈزلۈك پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى سۆزنى خەلقىم دېگەندىن باشلايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەم خەلقىمدىن باشلايمىز. لقومكما، سىزنىڭ خەلقىڭىز ئۈچۈن، بمصر بيوتا، مىسىردا، شەھەردە بىر ئۆيلەرنى تۇتۇڭ. بيوتا، بۇيۇت، بەيتنىڭ جەمئىسى ھەممىمىزگە مەلۇم. بۇيۇت، بىر ئۆيلەرنى قىلىڭ. واجعلوا بيوتا. بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة. بىزنىڭ دىققىتىمىزنى ئەڭ چېكىدىغان بىر جۈملە كېلىۋاتىدۇكى، ئۇ ئۆينى، تۇتقان ئۆيلىرىڭىزنى سىزنىڭ قەۋمىڭىزگە بىر ئۆي تۇتۇڭ دەپ بولغاندىن كېيىن، ئۆيلەر تۇتۇڭ دەپ بولغاندىن كېيىن، ئاللا ئۇ ئۆيلەرنى قىبلىگاھ قىلىڭ، قبلة. واجعلوا بيوتكم قبلة. سىزنىڭ ھېلىقى تۇتقان ئۆيلىرىڭىزنى قىبلىگاھ قىلىڭ. دېمەك، ھەر بىر ئۆي، ھەر بىر ئائىلە مەككىگە باغلانغان بولسۇن، قىبلىگە باغلانغان بولسۇن. قىبلىنىڭ، بەيتۇللانىڭ بىر شۆبىسى بولسۇن. وأقيموا الصلاة. ئېنىڭدىن كېيىن دېگىلىككى، وأقيموا الصلاة، نامازنى بەرپا قىلىڭ. سۇبھاناللا. وأقيموا الصلاة، واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. ئەڭ ئاخىرىدا كېلىپ ئاللا تائالا ھېلىقى مۇسا بىلەن ھارۇنغا قىلغان خىتاب، ئىككىلىك بىر خىتابتىن ئومۇمىي بىر خىتابقا ئۆتتىكى، قۇرئانىي بىر ئۇسلۇب بىلەن مۆمىنلەرگە بېشارەت بەرگەن. دېمەك، ھەر بىر ئۆي بەيتۇللانىڭ شۆبىسىدىن بولغان قۇرئانىي، رەببانىي، ئىلاھىي بولغان، بەيتۇللاھقا مەنسۇپ بولغان بىر شۆبە بولسا، ئۇ ئۆي مۆمىن ئۆيى دېمەكتۇر. ئۇ ئۆي مۆمىن ئائىلىسى دېمەكتۇر. ئۇ ئۆي قىبلىگاھ دېمەكتۇر. ئۇ ئۆي مەكتەپ دېمەكتۇر. ئۇ ئۆي مەدرىسە دېمەكتۇر. ئۇ ئۆي قۇرئان تەلىم-تەربىيە بېرىدىغان بىر ئۆي دېمەكتۇر. ئۇ ئۆي مۆمىن دېمەكتۇر. ئەگەر ئۇ ئۆي ھەر بىر مۇسۇلمان ئائىلىسى، ھەر بىر مۆمىن ئائىلىسى قىبلىنىڭ شۆبىسىدىن بولغان بىر ئائىلە بولسا، ئۇ ئۆي مۆمىن ئائىلىسى دېمەكتۇركى، ئەنە شۇنداق مۆمىن ئائىلىسىگە بەششىر، جەننەت بىلەن خەۋەر بەرگىن. دېمەك، بىر ئائىلە ئەگەر بەيتۇللانىڭ ھەقىقىي بىر شۆبىسى بولسا، دۇنيادا جەننەتنىڭ بېلىتىنى ئالدى دېمەكتۇر. بۇ بىزگە ئاللا، سىزگە پەيغەمبەرلەرنىڭ تارىخىدىن بولغان قەلبىڭىز تەسكىن تاپقۇدەك، روھىڭىزغا شىپا بەرگۈدەك، سىزنىڭ ئاچىقىپ، چاڭقاپ كەتكەن قەلبىڭىزنى سۇغىرالىغۇدەك دەرىجىدە بىر تارىخ سۆزلەيمىز دېگەن ئايەتتە باشلىغان ئىدۇق. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ پەيغەمبەر مۇسا ۋە ھارۇن ئەلەيھىمۇسسالاتۇ ۋەسسالامغا قىلغان ئاللا تائالانىڭ خىتابى. بىز بۇ خىتابنىڭ ئۆزىنى ئەينى زاماندا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىدىن كۆرۈۋالالايمىز. شۇنداق بىر ئۆينى تۇتۇشنى ئاللا قانداق ھارۇن ۋە مۇسا ئەلەيھىمۇسسالاتۇ ۋەسسالامغا بۇيرۇغان بولسا، واذكرن ما يتلى وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة. ئەي پەيغەمبەر ئاياللىرى! چۈنكى قۇرئانى كەرىمدەك، ئىسلامدەك ئانىلارغا، ئاياللارغا ئەھمىيەت بەرگەن بىر كىتاب بولمىسا كېرەك. قۇرئاندا سۈرە نىسا دەپ بىر سۈرە بار. سۈرە مۇجادىلە دەپ سۈرە بار. قۇرئاندا سۈرە مەريەم دەپ سۈرە بار. سۈرە رىجال دەپ سۈرە تاپالمايمىز. ئاللا 250دىن ئارتۇق يەردە ئىسا ئىبنى مەريەم دەپ تىلغا ئالىدۇ. ئىسا ئىبنى مەريەم. چۈنكى يەھۇدىيلەشكەن، ئاللانىڭ كىتابىنى ئۆزگەرتكەن يەھۇدىيلارنىڭ نەزىرىدە ئاياللارغا نىسبەتەن خورلاش، ئانىلارغا نىسبەتەن خورلاش، ئۇلارنى تۆۋەن كۆرۈش بىر ئىدىيىسى بولغانلىقى ئۈچۈن، ئۇلارنى مەبەدلەردىن چەكلەيدىغان بىر ئىدىيىسى بولغانلىقى ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئالاھىدە چوڭقۇر بىر ھېسسىي تۇيغۇلار بىلەن تەۋسىيە قىلغانلىق. لا تمنعوا إماء الله من المساجد. مەبەدلەردىن ئاللاھنىڭ دېدەكلىرى، ئاللاھنىڭ قۇللىرى بولغان ئاياللارنى توسماڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەسىيەتلىرىنىڭ بىرى، النساء، النساء وما ملكت أيمانكم. ئايال، ئانا. خيركم خيركم إلى عيالكم. مەن سىلەرگە ۋەسىيەت قىلغان نەرسەم، پەقەت ۋە پەقەت ئاياللىرىڭلارغا، ئانىلىرىڭلارغا ياخشىلىق قىلىڭلار. ۋە قول ئاستىڭلاردىكى چۆرىلەرگە، ئىگە بولغان نەرسەڭلارگە ياخشىلىق قىلىڭلار. ئۇلارغا زۇلۇم قىلىشتىن ئاللاغا تەقۋادارلىق قىلىڭلار. سىلەرنىڭ ئەڭ ياخشىڭلار سىلەرنىڭ ئائىلەڭلارگە ياخشىلىق قىلغىنى. ئاللا بۇ ئايەتتە، وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. ئەي پەيغەمبەر ئاياللىرى، ئۆيەڭدە قارنە، قرر يقرر مقرردىن چىققان، ھەممىمىزگە مەلۇم، ئەرەب تىلىنى بىلىمىز. ئۆيىڭىزدە جىم ئولتۇرۇڭ. في بيوتكن، سىلەرنىڭ ئۆيەڭدە بىر قارارگاھ قىلىڭ. مۇستەھكەم بىر قارارگاھ تىكلەڭ. ولا تبرجن تبرج الجاهلية الأولى. ئەۋۋەلقى جاھىلىيەت زامانىدىكى. بۈگۈنكى كۈندە ئىنسانلار ئۇنى مەدەنىيەت دېگەن بولسىمۇ، قۇرئان جاھىلىيەت دېگۈلۈك ئۇنى. يالىڭاچ چىققىنىدەك، ئىپپەتسىز چىققىنىدەك، نومۇسسىز چىققىنىدەك، ماددىي ۋە مەنىۋى ھاياتتىن تاشقىرى ھالەتتە چىققىنىدەك چىقماڭ. وأقمن الصلاة. سۇبھاناللا. ئايەتتىن واجعلوا بيوتكم قبلة دىن كېيىن وأقيموا الصلاة كەلگەن ئىدى. ئۇ مۇسا ھارۇنغا قىلىنغان ۋەھيى ئىدى. بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاياللىرىغا قىلغان خىتابتا دەپ بولغاندىن كېيىن وأقمن الصلاة. دېمەك، ۋەھىينىڭ بىر يەردىن كەلگەنلىكىگە. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن، چۈشكەن ۋەھىينىڭ مەنبەسىنىڭ بىر ئىكەنلىكىگە ئىشارەت قىلسا، نامازنى بەرپا قىلىڭ. وآتين الزكاة، زاكاتنى بېرىڭ. وأطعن الله ورسوله، ئاللاھقا ئىتائەت قىلىڭ، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭ. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. پەقەت ۋە پەقەت ئاللا ئەھلى بەيتتىن، چۈنكى ئەھلى بەيت دېمەك ئىنسانىيەتنىڭ ئانىسى دېمەك، ئىنسانىيەتتىكى ئۆيلەرنىڭ پايتەختى دېمەك، ئىنسانىيەتتىكى ئۆيلەرنىڭ ئانا ئۆيى دېمەك. پەقەت ئەھلى بەيتتىن ئىبارەت ئانا ئۆيى ساغلام بولسا، ساق-سالامەت بولسا، ساپ بولسا، نىجاسەتلەردىن پاك بولسا، ئىنسانىيەت دۇنياسىدىكى بارلىق ئۆيلەر ساپ بولىدۇ. بارلىق ئۆيلەر پاكىز بولىدۇ. ئاللا تائالانىڭ ئىرادىسى، مەقسىتى، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. بۇ يەردىكى ئەھلى بەيتنى ئاللا تائالا نىجاسەتتىن پاكلاشنى ئاللا خالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىز ماددىي جەھەتتە ئۆيىڭىزنى، پۈتۈن يۈزلۈك ئىنسانىيەت، مەدەنىيەت دېگەن بولسىمۇ، ئىپپىتىڭىزنى، ھىجابىڭىزنى، سىتىرىڭىزنى ساقلاپ ئۆيدە ئولتۇرۇڭ، ئۆي سىزنىڭ قارارگاھىڭىز بولسۇن. ويطهركم تطهيرا. سىزلەرنى ئاللا، ئايەتتە بيوتكن دېگەن زېمىر ئاياللارغا ئىدى. يۇقىرىدا بەرگەن تەپسىرىمنىڭ شەرھىسى شۇكى، بۇ يەرگە كېلىپ ويطهركم دەپ، ئەر ئايالنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر زېمىر بىلەن ئاللا تائالا بۇ ئايەتنى تۈگەتتى. بۇ يەردە ئاياللارغا خىتاب ئىدى. بۇ يەردە ويطهركم، سىزلەرنى ئەي ئىنسانىيەت دۇنياسى، سىزلەرنى ئەي بۇ ئەھلى بەيتكە ئەگەشكەن ئىنسانلار، پاكلاشنى ئاللا خالايدۇ دەپ بولاپ، سۇبھاناللا، واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة. ئەي ئانىلار، سىز واذكرن ما يتلى في بيوتكن، سىزنىڭ ئۆيىڭىزدە تىلاۋەت قىلىنغان ئايەتلەرنى زىكىر قىلغاچ ئولتۇرۇڭ. واذكرن. ئۇ يەردە گىلەمچىلىك بىلەن، پىتنە-پاساتچىلىق بىلەن، غەيۋەت-شىكايەت بىلەن، ئەتىگەندىن كەچكىچە دېزى كۈرەش بىلەن، ئەتىگەندىن كەچكىچە نە ئۇنىڭ دۇنياسىغا، نە ئۇنىڭ ئاخىرىتىگە پايدىلىق بولمىغان گېزىت-ژۇرنال، رومانلارنى ئوقۇش بىلەن ئەمەس، ئەي پەيغەمبەر ئائىلىسى. چۈنكى ئۇ سىزنى نىجاسەتتىن، پۈتۈن يۈزلۈك ئىنسانىيەت ئائىلىسىگە ئانا بولۇشتىن، ئائىلىلەرنىڭ ئانا ئائىلە بولۇشىغا مۇيەسسەر قىلىدىغان بىر نەرسە كەلتۈرۈپ چىقارمايدۇ ئۇ نەرسە. سىزگە مەن يەنە تەلىم بېرەيكى، سىزنىڭ ئۆيىڭىز قىبلىگاھ بولسۇن دېگەنتى يا مۇسا ۋە ھارۇنغا. بۇ يەردە ئاللا، في بيوتكن من آيات الله والحكمة. سۇبھاناللا. ئاللا تائالانىڭ ئايەتلىرىدىن سىزلەرگە تىلاۋەت قىلىنغان ۋە ئايەتلىرىنىڭ ئىچىدىكى ھېكمەتلەردىن سىلەرگە تىلاۋەت قىلىنغان. بۇ ھېكمەتنى يېڭى، ھازىرقى مۇپەسسىرلەرنىڭ ئۆزى ھەدىس دېگەن تەپسىرلەر مەۋجۇت. يەنى پەيغەمبەرنىڭ ئاغزىدىن نېمە چىقاتتى؟ ئاللاھنىڭ ۋەھيىسى چىقاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى ئاللاھ تائالانىڭ قۇرئانى كەرىمدە بىزگە سۆزلىگەن ئىپادىسى بىلەن، وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان. بىز سىزگە روھەن، بىزنىڭ ئىچىمىزدىن بولغان بىر روھنى ۋەھىي قىلدۇق. دېمەك، قۇرئاننىڭ بىر ئىسمى روھتۇر. قۇرئان ئۆزى روھتۇر ئۇنداقتا. قۇرئان ئۆزى جاندۇر ئۇنداقتا. بىز تىلاۋەت قىلغان، سۈرىمىزنى ئېنىڭ بىلەن باشلىغان قۇرئان ئىنسانىيەتنىڭ روھىدۇر. بۇنى چۈشىنىشتىن ئىلگىرى سىز ئىمان نېمە، كىتاب نېمە بىلمەيتتىڭىز، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنداق ئىكەن، پەيغەمبەرنىڭ ئاغزىدىن چىققان ئايەتلەردىن تىلاۋەت قىلىڭ. تىلاۋەت قىلىنغان نەرسىنى زىكىر قىلىڭ. ۋەزكۇرنە، ئەسلىتىڭ. زىكىر، باشتا بىز توختىلىپ ئۆتكەن، ئەشۇ زىكىردىن ۋەزكۇرنە، زىكىر، ئەسلىتىڭ. چۈنكى پەيغەمبەرنىڭ ئايالى بولۇش سۈپىتىڭىز بىلەن سىز ئاللاھ تائالانىڭ ئايىتىدىن ئىبارەت بولغان بۇ قۇرئاننى ئەسلەتمىسىڭىز ۋە ئەسلىمىسىڭىز، ئۆگەتمىسىڭىز، ئۆگەنمىسىڭىز، سىز كەلگۈسىدە ئىنسانىيەت ئائىلىسىنىڭ ئانا ئائىلىسى بولىدىغان، ئۈممەت بولىدىغان، ئۇممىي بولىدىغان بىر ئائىلە. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنى قىلغاچ، ئۆيىڭىزدە ئولتۇرۇڭ دېگەن ئايەت بىلەن مۇسا ۋە ھارۇنغا ۋەھىي قىلىنغان ئايەتنى بىر يەرگە ئەكېلىدىغان بولساق، ئۇنداقتا بىر مۆمىننىڭ ئائىلىسى، ئۇنداقتا بىر مۆمىن ئۆيى قۇرئان ئائىلىسىدىن بىر ئائىلە بولۇشى كېرەك دېگەن نۇقتىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىغا نەزەر سالىدىغان بولساق، مۇسۇلمانلارنىڭ سانى 100گە يەتمىگەن بىر تارىختا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىدىن باشلىغان ئىدى؟ قۇرئاندىن باشلىغان ئىدى. مۇشۇ بىز ئوقۇۋاتقان قۇرئاندىن باشلىغان ئىدى. پەيغەمبەر ھەم بىر ئۆي تۇتقان ئىدى. خۇددى مۇسا ۋە ھارۇنغا مىسىردىن بىر ئۆيلەر تۇتۇڭكى، ئۇ ئۆيلەردە قىبلىگاھ بولسۇن، ئاللاھنىڭ ئايەتلىرى تىلاۋەت قىلىنسۇن، بەيتۇللاغا چېتىشلىق بولسۇن، بەيتۇللانىڭ بىر شۆبىسى بولسۇن دېگەن ئاللا. ئۇنى چۈشەنگەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دارۇل ئەرقەمدىن ئىبارەت بولغان بىر ئۆينى تۇتقان ئىدى. دارۇل ئەرقەم ھەممىمىزگە مەلۇم. دارۇل ئەرقەم ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئىپتىخارى ئىدى. ئىنسانىيەت دۇنياسىنىڭ قۇياشى ئىدى. قۇرئان مەدرىسىسى ئىدى. قۇرئان ئۇنىۋېرسىتېتى ئىدى. ئۇنىڭ مۇئەللىمى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىدى. ئۇنىڭ ئوقۇغۇچىلىرى ئەلى ئىبنى ئەبۇ تالىپ ئىدى. فاتىمەت بىنتۇل خەتتاب ئىدى. مۇسئەب ئىبنى ئۈمەير قاتارلىق بىر قانچە ساھابە ئىدى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەم بىر ئۆي تۇتقان ئىدى. دار ئىبنى ئەرقەم تۇتقان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مەن بۇ يەردە بۇ ئايەتنى، بۇ تارىخنى زىكىر قىلىش بىلەن بىرگە يەنە لقد كان في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. پەيغەمبەردە، في رسول الله دېگەن ئاللاھنىڭ پەيغەمبىرىدە دېگەن بولدى. ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرىدە. بىر ئاللاھنى، ئاخىرەت كۈنىنى ئۈمىد قىلىدىغان ئىنسانلار ئۈچۈن ئۈلگە باردۇر. پەيغەمبەرلەرنىڭ ھاياتىدا، پەيغەمبەرنىڭ ھاياتىدا. تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردە قۇرئان ئۆگىنەتتى، قۇرئان ئۆگىتەتتى. كۈنلەرنىڭ بىرىدە ئەبۇ زەررىل غىفارى ھەممىمىزگە مەلۇم، ئەرەب يېرىم ئارىلىدا، مەككىدە ئىنسانىيەت قۇياشى تۇغۇپتۇ. ئىنسانىيەتكە نۇر چاچىدىغان بىر پەيغەمبەر كەپتۇ. ئۇنىڭ ئىسمى مۇھەممەد ئىكەن، ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئەي ئىنىم، سەن بارغىن، ئەگەر شۇنداق خەۋەر راست بولسا، بىز بېرىپ ئۇنىڭ پېشىدىن تۇتۇشىمىز لازىم بولىدۇ. ئەبۇ زەررىل غىفارىنىڭ جاھىلىيەت تارىخىنى مىسالغا ئالساق، ئەزىز قېرىنداشلىرىمىز، يەنى مەككىدىن شامغا ئۆتىدىغان كارۋانلارنىڭ يولىنى توساپ، ئۇلاردىن پۇل ئالىدىغان بۈگۈنكى كۈندىكى رېكېت ئىدى. ئىنىسىنى ئەۋەتتى، قېرىندىشىنى ئەۋەتتى. راست، مەككىدە، مەككە زېمىنىدا مۇھەممەد ئىبن ئابدۇللاھدىن ئىبارەت ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانىيەت نۇرى، ئىنسانىيەت قۇياشى، ئىنسانىيەت ئىپتىخارى بولغان بىر پەيغەمبەر كەلگەنلىكىنى، راست ئىكەنلىكىنى ئەبۇ زەررىل غىپارى رەزىياللاھۇ ئەنھۇغا ئېلىپ باردى. بارغاندىن كېيىن ئەبۇ زەر تۇرالمىدى. كەلدى مەككىگە، بىر ئاي تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ساقلاش ئۈچۈن. ئون مىڭلىغان، يۈز مىڭلىغان ئىنسانلار ياشايدىغان مەككىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خەۋىرىنى ئالالمىغان ئىدى بىر ئايغىچە. چۈنكى ئۇ بىر مەخپىيەتلىكنى ساقلايدىغان، ئىنسانىيەتكە ئىستراتېگىيەلىك، سىياسىي، تەربىيەۋى بىر تەربىيە ئىشلەيدىغان بىر پائالىيىتى ئىدى رەسۇلۇللاھنىڭ. ئەنە شۇنداق ئۇيۇشتۇرغان ئىدى ئۇنى. بىر ئاي ساقلىغان ئىدى مەككىدە، پەقەت زەمزەم بىلەن خورما بىلەن جان باققان ئىدى. كۈنلەرنىڭ بىرىدە شۇنداق كۈتۈپ تۇرغان ئىكەن، بۇ تارىخ ھەممىمىزگە مەلۇم، ئەمما ئەسلىتىش. بۇ تارىخنى سىلەر مەندىنمۇ ياخشىراق بىلىسىلەر، بەلكىم مەندىنمۇ ياخشىراق تەسۋىرلىيەلەيسىلەر، ئەمما ئەسلىتىشتۇر. بىر كۈنى گۇرۇڭ-گۇرۇڭ بىر ئاۋازنى ئاڭلىدى. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاۋازى ئىدى. چىقتى ئەبۇ زەر. بىر ئىنسانلارنىڭ ئاۋازىنى ئاڭلىغاندىن كېيىن، قاراڭغۇ كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىغا باردى. مەن مۇشۇنداق بىر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بىر پەيغەمبەر چىققانلىقىنى ئاڭلاپ، كەلگەن ئىدىم، مەككىدە بىر ئايدۇر تۇردۇم. ھېچ بىر ئىنساننى ئۇچرىتالمىدىم بۇنىڭغا ئالاقىدار. شۇنىڭ ئۈچۈن قاراڭغۇ كېچىدە بىر ئەر كىشىنىڭ ئاۋازىنى ئاڭلاپتىم، سىزنىڭ قېشىڭغا چىقتىم، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە مۇھەممەد، مەن مۇھەممەد. سەن كىم؟ مەن غىپار قەبىلىسىنىڭ باشلىقى ئەبۇ زەر. قانچىلىك بولدى كەلگىنى؟ بىر ئاي بولدى. نېمە يېدىڭ، نېمە ئىچتىڭ؟ پەقەت خورما بىلەن زەمزەم ئىچتىم، ئۇنى يېدىم. فانتظر، أنت تقبل، أنت مقبول. كۈت، سەن قوبۇل قىلىنىسەن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. داۋاملاشتۇردى يولىنى. دارىل ئەرقەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قاراڭغۇدا باردى ۋە 10 ياشلار بىلەن 8 ياشلار ئارىسىدىكى بىر يىگىتنى ئەبۇ زەررىل غىپارىنىڭ ئالدىغا ئەۋەتكەن ئىدى. مەن بۇ يىگىت دەپ بولغۇچە ھەممەڭلارنىڭ تەسەۋۋۇر ئېكرانىدا ئىسىملىرىدىن تارتىپ تۇرغان بولۇشى مۇقەررەردۇر. ئۇ كىم؟ ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ ئىدى. ئۇ شۇ ۋاقىتتا 8-10 ياشلار چامىسىدا ئىدى. باردى ئەبۇ زەررىل غىپارى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىغا. ئى تاغا، دېدى. مەن ساڭا يول باشلايمەن. سەن كۈتكەن، سەن نىشان قىلغان، سەن غايە قىلغان نۇرلۇق چىراغ يانغان ئەنە شۇ ئىنسانىيەت ئۆيىنىڭ يولباشچىسى ئىپتىخارى، نۇرى بولغان ئۆيگە سېنى باشلاپ بارماقچىمەن. ئەمما بىر شەرت بار. ئۇ بولسىمۇ قارا كۆرە، قارا كۆرە ماڭىسەن. بىر ئۆينىڭ ئالدىغا بارىمەنكى، ئۇ ئۆينىڭ ئالدىغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايىغىمنىڭ يىپى يېشىلىپ كەتكەن ياكى بولمىسا نالىسى چىقىپ كەتكەن ھالەتتە بولۇۋالىمەن. سەن ئۇدۇل كىرىپ كېتىسەن، مەن يولامغا راۋان بولىمەن. 8 ياشلىق بىر قۇرئان تەلىبىسى ئىدى. 8 ياشلىق بىر قۇرئان تەلىبىسى ئىدى. ئەبۇ زەررىل غىفارى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا ئەگەشتى-دە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دارىل ئەرقەم ئىشىكىنىڭ ئالدىغا بارغاندىن كېيىن ئېڭىشىپ تۇردى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەرجىمىھالىدا ئوقۇغانمىز بۇنى. بار، ھەممىمىزگە مەلۇم. كىرىپ كەتتى. ئەنە شۇ قۇرئان ئۆيگە كىرگەندىن كېيىن، ئەبۇ زەررىل غىفارى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئىبارەت بولغان رېكېت ئۆمەر ئىبن خەتتابقا، بارلىق ساھابىلارغا خاتا كەتسە، ھاسا بىلەن ئۇرۇپ، ئۇنى ئوڭلىيالايدىغان بىر سەركەردە، ئىسلامىي قوماندان، رەھبەرگە ئايلاندى. يەر شارىدا ئايىغى بىلەن يۈرۈۋاتقان بىر قۇرئانغا ئايلاندى. بىز ھەم شۇ قۇرئاننى ئوقۇغان، ئۇققان، يادلىغان، قۇرئاننى بىزنىڭ سورۇنلىرىمىزدا ئېنىڭ بىلەن باشلاپ تىلاۋەت قىلىۋاتقان قۇرئان مۇخلىسلىرى، قۇرئان تەلىبىلىرى، قۇرئان خادىملىرىدىن بىز. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، مېنىڭ بۇ يەردە دەۋاتقان نەرسەم نېمە دېگەندە، پەقەت ۋە پەقەت قۇرئانى كەرىمنى بىز ئۆزلەشتۈرەيلى. 8 ياشلىق ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ پائالىيىتىگە نەزەر سالايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدا سىلەرگە ئەخلاق، سىلەردە بىر نەمۇنە بار، سىلەرگە نىسبەتەن ئۈلگە بار دېگەن قۇرئان، ئائىشە ئانىمىزنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىدە پەيغەمبەرنىڭ ئەخلاقى نېمە ئىدى دېگەندە، قۇرئان ئىدى دېگۈلۈك. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەر شارىدا يۈرۈۋاتقان بىر قۇرئان. قۇرئان ئىدى. وإنك لعلى خلق عظيم. سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەخلاقنى چەيلىگەن، ئەخلاقنىڭ ئۈستىدە يۈرگەن، ئەخلاق سېنىڭ كۆپىڭ بولغان، ئەخلاق سېنىڭ پالىسىڭ بولغان بىر پەيغەمبەر. ئالا شۇ مەنىدە. وإنما بعثت لأتمم مكارم الأخلاق. مەن پەقەت ۋە پەقەت ئەخلاقلارنىڭ ئەڭ ئۇلۇغىنى، ئەڭ پەزىلەتلىكىنى كامالىيەتكە يەتكۈزۈش ئۈچۈن كەلگەن بىر پەيغەمبەرمەن. ئۇنداق ئىكەن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ھەممىمىزگە مەلۇم، ناماز، رامىزان، ھىجاب، ھەج، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ بىر نەچچە يىلدىن كېيىن پەرز بولغانلىقى ھەممىمىزگە مەلۇم. ئەمما ئەخلاق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن سائەت كۈنىدىن باشلاپ پەرز بولغان ئىدى. ناماز، زاكات، ھەج، ئاياللارنىڭ يۈزى يېپىلىشى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇبۇۋۋىتىدىن بىر قانچە ئون يىل كېيىن پەرز بولغان ئىبادەتلەردىن. ئەمما ماكارىمۇل ئەخلاق، پەزىلەت، ئەدەپ ئەخلاق، قۇرئانىي ئەخلاق مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغان سائەت مىنۇتلاردىن تارتىپ پەرز بولغان بىر پەرزلەرنىڭ قاتارىدىن. ئۇنداق ئىكەن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئەلۋەتتىكى، بۈگۈن بىز ناماز ئوقۇغان بولساقمۇ، ھەج قىلغان بولساقمۇ، زاكات بېرىۋاتقان بولساقمۇ، ئاياللىرىمىزنىڭ ھەممە يېرىنى چۈمكىۋاتقان بولساقمۇ، ئەڭ باشتا بىز دىققەت قىلىش تېگىشلىك نەرسىلەرگە دىققەت قىلالمىغانلىقىمىز ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن نۇرغۇن بىزدىكى پرابلېمىلار، مۈشكۈلچىلىكلەر ئوتتۇرىغا چىقماقتا. ھە، ئوتتۇرىغا چىقماقتا. شۇنىڭ ئۈچۈن بەش-ئالتەيلەن بىر يەرگە كەلسەك، ما گەپنى پالان يەرگە دېمەيلى جۇما دەيدىغان نەرسىلەر مەۋجۇت. ھالبۇكى، پەيغەمبەر «المجلس أمانة» دېگەن ئىدى. مەجلىس ئامانەتتۇر. مەجلىس ئامانەتتۇر. بىر يەردە ئولتۇردىڭىز، مەجلىس قىلدىڭىز، بۇنىڭ ھەممىسى ئامانەتتۇر. ھالبۇكى، ئاللا، يا أيها الذين آمنوا أوفوا بالعقود، إن الله يأمركم أن تؤدوا الأمانات. ئەي مۆمىنلەر، ئەھدىلەرگە ۋاپا قىلىڭلار. ئامانەتلەرنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇڭلار. ئامانەتنىڭ ئىچىدە، ئەزىز قېرىنداشلىرىمىز، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان. مۇپەسسىرلەر ئامانەتنىڭ ئۆزىنى بۇ ئايەتنى دەلىل كەلتۈرۈپ، ئامانەت بىرىنچىسى ۋەھيى ئامانىتىدۇر، قۇرئان ئامانىتىدۇر، سۈننەت ئامانىتىدۇر، دەۋەت ئامانىتىدۇر. بۇ ئەڭ چوڭ ئامانەت. ئەمما دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك مۇناسىۋەتلەردە، جامائەتلەر ئوتتۇرىسىدىكى، تەشكىلاتلار ئوتتۇرىسىدىكى تىجارەت ۋە مۇئامىلە جەھەتلەردە قىلىنغان ئەھدىلەرنىڭ ھەممىسى ئامانەتتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇبارەك تىلى بىلەن، «المجلس أمانة»، مەجلىسلەر ئامانەتتۇر. ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ ئەنھۇنىڭ ئۇ ئىپادىسى بىلەن، ئەمەلىي ئىپادىسى بىلەن، مەخپىيەتلىك ئامانەتتۇر. شۇنىڭ ئۈچۈن ئەخلاق دېگەنچە ھەممىسى كىرىدۇ. ئىمان دېگەنچە ھەممىسى كىرىدىغانلىقى راست. الإيمان، ئىمان 70 نەچچە شاخچىدۇر. ئۇنىڭ ئەڭ ئۈستۈنى لا ئىلاھە ئىللاللاھتۇر. قۇلنى قۇل قىلماسلىق، قۇلغا قۇل بولماسلىقتۇر. ئەڭ تۆۋىنى إماطة الأذى عن طريق المسلمين. ئىنسانلارنىڭ يولىغا پۇتلىشىپ كېتىدىغان بىر نەرسىنى ئېلىۋېتىش ئىماننىڭ ئەڭ تۆۋىنىدۇر دەپ بولۇپ، الحياء شعبة من الإيمان. ھايا ئىماننىڭ بىر شاخچىسىدۇر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، بۈگۈنكى كۈندىكى مەدەنىيەت دەپ دەۋا قىلىۋاتقانلار نېمە؟ ياۋروپادا مەن نەچچە قېتىم دەپ كەتتىم، مەن كانادادىن كەلدىم، ھەممىڭلارغا مەلۇم. ئەخلەت تاشلىمايدۇ. بىر ئادەم بىر ئەخلەتنى تاشلىسا، 500 دوللار جەرىمانە ئالىدۇ. تۈكۈرمەيدۇ. مىشىق يېمەيدۇ ئادەم بار يەردە. ئۇنى قىلغانلارغا مەدەنىيەتسىز دەپ قارايدۇ. مەن دەۋەتلىرىمدە نەچچە قېتىم دەپ كەتتىم. ئەي، مايانىڭ مەدەنىيىتىنى دەپ ھاڭتاپ قىلىپ، قېتىپ قېلىۋاتقان ئىنسانلار، مانىغا نېمە دەيسىز؟ سىز بۈگۈن تېخى 50 يىل، 60 يىل بولغان بولسا، ئادەم بار يەرگە تۈكۈرۈشنى، ئادەمنىڭ ئالدىغا ئۇنىڭ كۆڭلىنى غەش قىلىدىغان نەرسىنى تاشلىۋېتىشنى مەدەنىيەتسىزلىك دەپ بىلگەن بولسىڭىز، بۇنى 1400 يىل ئىلگىرى پەيغەمبەر مەدەنىيەتسىزلىك، مەدەنىيەت ماندا بولىدۇ دەپ ئۆگەتكەن نەرسە بۇ. بۇ ئىماندىن بۇ. ھەممىمىزگە مەلۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ خىزمىتىنى قىلىش ئۈچۈن مېڭىشى، ئاللاھقا نىسبەتەن مېنىڭ مۇشۇ مەسچىتىمدە بىر ئاي ئىبادەت قىلغاندىن ئەۋزەل دېگەن رەسۇلۇللاھتۇر. سۇبھاناللا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىدە بىر ئاي ئىبادەت قىلغان. ھالبۇكى، باشقا يەردە بىر رىكەت ناماز ئوقۇغانلىق پەيغەمبەرنىڭ مەسچىتىدە بىر رىكەت ناماز ئوقۇسىڭىز، باشقا يەردە 1000 رىكەت نامازدىن ئەۋزەل. بۇنى ھەممىمىز بىلىمىز. ئەمما بىر قېرىندىشىڭىزنىڭ خىزمىتىنى قىلىش، قېرىندىشىڭىزنىڭ كۆڭۈل غەش قىلىدىغان يولدىكى ئازارلارنى ئېلىۋېتىش ئىماننىڭ بىر شاخسىسى ئىكەن. بۇ ئىماندۇر. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، بىزنىڭ بۇ ئۆيلىرىمىزنى، بۇ خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇسئەب ئىبنى ئۇمەيرغا ئوخشاش مۇئەللىملەردىن قىلسۇن. ئەلبەتتە، مۇشۇنى بىلگەنلىكىڭلار ئۈچۈن، بىلگەنلىكىمىز ئۈچۈن قېرىنداشلىرىمىز مۇشۇ يەرگە يىغىلىپ ئولتۇرۇپتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «خيركم من تعلم القرآن وعلمه». سىلەرنىڭ ئەڭ ياخشىڭلار قۇرئان ئۆگەنگىنى، قۇرئان ئۆگەتكىنى. قۇرئان دېگەنچە نۇرغۇن ئىنسانلىرىمىز ھازىرغا قەدەر چۈشىنىگۈلۈككى، قۇرئان ھېلى سىياسەتتىن بەھس قىلىدۇ، ھېلى پسىخولوگىيەدىن بەھس قىلىدۇ، ھېلى تارىختىن بەھس قىلىدۇ، ھېلى قانۇندىن بەھس قىلىدۇ. قۇرئان «وأنزلنا إليك الذكر لتبين للناس ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء». قۇرئاننى تىلاۋەت قىلىدىغانلار، پەقەت ئۆلەمدە ئوقۇيدىغانلار، ھەممىمىز بۇنى بىلىمىز. «تبيانا لكل شيء». شەي، ھەر نەرسىگە بايانات ئېلان قىلالايدىغان، ھەر نەرسىگە ئاچىقلىما بېرەلەيدىغان، ھەر ماددىي مەنىۋى كېسەلگە رېتسېپ بېرەلەيدىغان، شىپا بېرەلەيدىغان، ئېنىڭغا جاۋاب بېرەلەيدىغان ئەڭ چوڭ مۇئەللىمدۇر دېمەكتۇر. «تبيانا لكل شيء». شەي دېگىنى، بۇنى پەقەت ئاللاھ دېيەلەيدۇ، مۇنداق بىر ئىبارەتنى ئاللاھ سۈرەلەيدۇ، مۇمكىن ئەمەس. «لكل شيء». قۇرئان ئىقرا بىلەن باشلانغان قۇرئان. «اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق». بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەن ۋەھيى ئوقۇ بىلەن باشلىنىدۇ. ئوقۇ دېگەننىڭ ئوقۇ ئەمر پېئىل بولۇپ، بۇنىڭ مەپئۇلى زىكىر قىلىنمايدۇ ئايەتتە. نېمىنى ئوقۇ؟ سېنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك مەنپەئەتىڭ ئۈچۈن خىزمەت قىلىدىغان بارلىق نەرسىلەرنى ئوقۇ. «أولم ينظروا في ملكوت السماوات فانظروا ماذا في السماوات والأرض». شۇنىڭغا ئوخشاش ئايەتلەر تولىمۇ بەك مەۋجۇت. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئوقۇ دېگەن كائىناتنى ئوقۇ، ۋەھيى مەتلۇنى ئوقۇ، ۋەھيى مەستۇرنى ئوقۇ، ۋەھيى مەئقۇلنى ئوقۇ، ۋەھيى كەۋنىينى ئوقۇ، ھەممىنى ئوقۇ. بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ «اقرأ باسم ربك الذي خلق» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىم چۈشكەن بەش ئايەتنى نەزەر سالغىنىمىزدا، قۇرئانى كەرىمنىڭ بىر مۆجىزە ئىكەنلىكى، بىز قۇرئان ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھېكمىتى ئۈچۈن، قۇرئاننىڭ دەۋىتى ئۈچۈن، ئەلۋەتتىكى، جان مېلىمىزنى پىدا قىلساق، يەنە ھەم ئۇ ئەرخەس ئىكەنلىكى، ئەرزان ئىكەنلىكىنى، ئەرزان كېلىپ قالىدىغانلىقىنى بىز ئەلۋەتتە بىلەلەيمىز. گېپىم بىراز ئۇزۇن بولۇپ قالدى. ھەممىڭلارغا رەھمەت، ئەزىز قېرىنداشلىرىمىز. ئاللا قېرىنداشلىرىمىزنى مۇسئەب ئىبن ئۇمەيرلاردىن قىلسۇن. بۇ سورۇنلىرىمىزنى دارۇل ئەرقەملاردىن قىلسۇن. سىلەر ۋە بىزنى ئىنشائاللا ئەنە شۇ دارۇل ئەرقەمدە يېتىشكەن، پۈتۈن يۈزلۈك ئىنسانىيەتكە قۇرئان نۇرىنى بېغىشلىيالايدىغان ئەنە شۇ قۇرئان ئەھلىلىرىدىن قىلسۇن. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few.